ولی ولی کے پیار میں کٹے تو زندگی ہے جی، علی ولی کے پیار میں کٹے تو زندگی ہے جی، علی ولی کے پیار میں کٹے تو زندگی ہے جی، علی ولی کے پیار میں۔ میرے مرشد نے، میرے مرشد نے، میرے مرشد نے۔ یا علی، بسم اللہ۔ مرشد نے میری زبان چوں ایک مختصر جملہ، لیکن معنی خیز کروایا۔ ہاں بھائی۔ علی ولی کے پیار میں کٹے تو زندگی ہے جی، علی ولی کے پیار میں کٹے تو زندگی ہے جی، ولائے مرتضیٰ نہ ہو تو موت سے بری ہے جی۔ علی